السلام علیکم، کیا حال ہن بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ سارے یوٹیوب محمد جلیل ولاگر یا بیل آئیکن، بیل آئیکن دبا کے۔ اڄ دا سئیں مزیدار ولاگ تھیوݨ والا ہے، تساں جڑے رہوائے زبردست۔ اڄ موسم بہترین بݨیا ودے اور خوبصورت بادل وغیرہ بݨے ہوئے ہن۔ ڳئے، ٻیا کتھاں رہ ڳئے؟ میں اتھاں ہی ہوں۔ ہاں، کم شم گھر دے اوروں پروں۔ کم ہے، توقیرا صاحب ہݨ اݙے جے ملتان چلا ڳئے، ول ڳاں اوندی ݙیہوݨی پوندی ہے، چروک تھی ویندے۔ نکے نکے تھݨ، ایہو جیہے تھݨ ہک ہن۔ بڑے دا کھڑے، میں ݙیہدا کھڑا ہاں۔ نکے اے ایویں بس، خواہ مخواہ بس بݨائی رکھ۔ جیویں او با اوندے کٹھے چڑھیا ودا ہئی۔ اوݙی تے اساں نہیں ݙردا اوندے کولوں، بھاویں اے پاݨی ٻیا ہی چھوڑ ݙیوے۔ اساں پاݨی پچا ویندے ہیں۔ آؤ سئیں ساجی۔ ٹھیک ہے۔ آؤ۔ ٹھیک ہو؟ ہاں۔ آؤ سئیں، چاہ ٹھیک ہے۔ میاں صاحب۔ طبیعت سے ٹھیک ہے؟ کماندے پئے وے؟ تساں سݨاؤ۔ ٹھیک، شکر الحمدللہ۔ ہیں؟ کتھاں کھوتی کیتی میں نے؟ ایݙے کیݙے جگہ ہے ہوندی؟ ہیں؟ ݙنگریں۔ ݙنگریں، جو ݙنگریں کھوتی ٻدھیندی ہوندی ہے۔ ہاں۔ ایندا علیحدہ بھاݨا نہیں؟ علیحدہ بھاݨا ہے۔ اچھا۔ ٻیا؟ ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے۔ توں سݨا، اڄ کل تیݙی ویڈیو کائنی آندی؟ ویڈیو میݙی روزانہ دی آندی ہے، تساں آپ گم ہونے۔ اچھا۔ ہاں، روزانہ دی میݙی۔ میݙی روزانہ دی ہوندی ہے سائیں۔ کھوتی نسل کیڑھی ہے؟ اے فریدہ نسل۔ اے فریدہ نسل دی ہے؟ جی ہاں۔ اے جھکی کھڑی ہے یا؟ اے نہ کھوتی ہے، نہ کھوتا ہے۔ ہاں۔ اے خسی ہے۔ اے خسی ہے؟ ہاں، ایندا مال شال کر ڳئے۔ کائے نہیں۔ مارکا تہاکوں جیویں پتہ ہے، بولیال توں تھی تے اسیں آ ڳئے ہیں، ہݨ ایݙے گھر دو ویندے پئے ہیں۔ تے میں کہ ہݨ کرݨ دے بعد بولیال تے سے کہ جی ہیں گپ شپ لئی تے اتھائیں ماپ درمان ہݨ نال۔ اور اڳوں خود گݙیں چھکی میں تھئی اوندے نال بھی تھے ہیں۔ استاد ہݨ اݙے او پاݨی لئی ودن وے۔ زوم کر تے ݙکھاواں۔ ݙیہدے پئے وے۔ چنڳا بھلا دور کھڑے میݙے، 2 ویگھے دا فاصلہ ہے۔ او آہدن ساݙو آؤ پئے، ساݙو۔ میں کہ آندا پیاں۔ مارکا میں تہاکوں اپݨا اڄ واڑ ݙکھینا۔ واڑ ماشاءاللہ ساݙا تریڑیا پئے، ݙاڈھا زور دا۔ تساں آہدے ہوسو یار اپݨے علاقے اچ ویڈیو بݨائی رہے ہیں، کلہا بݨائی رہے ہیں، کیونکہ توقیر صاحب ہݨ او چلے ڳئے ملتان۔ جی ہاں، ہفتہ تھیوݨ والا ہے انہاں کوں۔ جی ہاں۔ تے ٻئے چھوہر ہن، او ول 5 وڄے، 5:30 وڄے، 6 وڄے، کیونکہ پیپر جیڑھے انہاں دے آئن نا، تے انہاں دے سپلیاں وغیرہ لڳین، تے او طرح اوندے اُݙے ہی ہن۔ میں اڄ آپ تہاکوں اپݨا علاقہ ݙکھاواں، تے واڑ ݙکھینا، ماشاءاللہ، اتھیں واڑ نال آئے کھڑے ہیں، ݙیہدے پئے وے۔ ایں سائیڈ تے جیکا واڑ ماشاءاللہ پھٹیاں وغیرہ جھلی پئے، ݙاڈھا زور دیاں، بادل وغیرہ اُتے بݨے ودن۔ تے تل وغیرہ کپیا ہوسی، تہاکوں جیویں پتہ ہے، پچھلے ولاگ وچ تساں ݙٹھا ہوسی۔ تے ہل سال ایہے تھیندے پئے ہن، روٹی ویٹر مریندے پئے ہن، مکئی وغیرہ چھٹی آنے۔ تے اب تک تل وغیرہ ݙکھینا، اوں سائیڈ تے واڑ دے اتلے وگھے اچ، یہ کہ آپاں تل وغیرہ چھٹے۔ جی ہاں، تہوں ول کلہے ودے ہیں اس ڳالھوں۔ ٻئے ہن کائنا، انشاءاللہ ٹیم بݨینے آئے ہن۔ تے ٻنہیں کوں ایہے کرینے ہیں، تہاکوں فنی ویڈیو آسن ہن انشاءاللہ۔ تے ماشاءاللہ شاہ جائیں ول زور گھت ہن۔ تہاکوں ول شاہ جائیں ابھی تہاکوں ول او یہ ݙکھویسوں۔ تے مزید تہاکوں میں ایݙے تلیں تے ڄلدے پئے ہیں۔ اے مطلب اے کیوں اساں بڑا آکھنے نے، میں چھپرے دی کار اے ݙیہدے پئے وے۔ ایں سائیڈ تے تساں اے ݙیہدے پئے ہوسو، حیران ہوسو بھئی اے آدھے دے وچ ایݙے ایں لا کھڑے ایں تل۔ مطلب اے تل وغیرہ کردے نہیں۔ جی ہاں، اے جیڑھے کھڑے ہوندے نا، اے والے کھڑے، اے کیڑھے ݙیہدے پئے وے ایں سائیڈ تے۔ تل میں تہاکوں مزید ݙکھاواں چاہے اے نکلدے پئے، ݙیہدے وے۔ جی ہاں۔ تے اے تہوں والی ݙوہیں چھپراں وگھے دے پورے تے وگھے اے کر ہن تے ٻیاں چھٹکیج ڳئن، باقی اے وگھا بادل وغیرہ بݨیا ہوئے نا، دھپ وغیرہ ݙاڈھی لڳ پوے تے مطلب اے سکسن ایویں انہیں کوں ݙو ݙینہہ لڳے، فل دھپ ٹکا کے نکلے، ݙو ݙینہہ لڳسن چھنڈکیندے تے بس انہیں کوں ہک سائیڈ تے ول ایݙے وی مطلب ول کݨک واسطے اے ماشاءاللہ تیار کر ڳئے سن۔ پہلے روٹی مار چھڈے سن، مطلب تیرے تلا وغیرہ ہے نا جیڑھا، او ختم تھی ویسی۔ تہاکوں جیویں جیڑھا ڄٹ بندہ ہوسی نا، اوکوں پتہ ہوسی سارا کجھ دا۔ تے اے بھئی تلا وغیرہ جیڑھے بھئی تلا وغیرہ جیکا تھیا پئے، کیونکہ تلیں ݙاڈھا تلا تے اے ٻہوں تھیندے تھی۔ جی ہاں، اے پاݨی وغیرہ لڳے رہ ویندے نا، ول سپرے وغیرہ اساں مریندے کائنی سے، تہوں اے تلا وغیرہ ݙاڈھا تھی ویندے ایں سائیڈ تے۔